بس هن نفس کي هاڻ ختم ڪرڻو آ. ٻاهر نڪري ۽ ڌڪي تي رکي ٺڪا جو ڪهاڙي ڪرائينس ته ٽڪرو ئي نڪري ويس. زال کي چيائين تئو کڻي آ. چيائين خير ته آهي مون آ تئو پيو گهرين. چيائين نه کڻي آ. مولوي صاحب مسئلو صفا سولو ڪري ڇڏيو آ. سو تئو کڻي بسم الله ڪري مليائين. نماز پڙهي مائي جو هي چاڪ چي مولوي صاحب چيو. مائي کي چيو. مائٽن وري ڪيس ڪيو مفتي صاحب تي ته الائي ڇا چيائين، سو زال ڪيس ڪيو آ ان پيش امام جي زال مفتي صاحب تي ته اهڙي تقرير ڪئي جو هن نفس ئي وڍائي ڇڏيو. ننڊ ۾ هن سمجهيو مولوي صاحب چئي ٿو ته جيڪڏهن پاڻي نه ملي ته پوء وري مٽيء سان تئو ملي ڇڏجي. نفس ڇا کي ٿا چئو؟ مفتي عبدالرحيم پٺاڻ هوندو بزرگ ان مونکي ٻڌايو ڪنڌڪوٽ ۾ جلسا ڪندا آهيون چي مون هڪڙي جمعي تي تقرير ڪئي نفس حرامي آ نفس ان کي ماريو نفس وڏو ظالم آ نفس انسان کان گناهه ٿو ڪرائي ته اتي ويچارو پيشمام ڪو اڻ پڙهيل هو. ڪٿي ڪٿي پيشمام ٻهراڙي ۾ اهڙا هوندا آهن جو نه حافظ هوندا آهن نه ڪو عالم هوندا آهن. بس ناظران پڙهيل هوندا آهن هاڻ پيا پڙهائيندا آهن. اهڙو ڪو هڪڙو ناظران پڙهيل هو، اهو پيشمام هو. چي پيشمام جو منهنجي تقرير ٻڌي ان تي اثر ٿي ويو ته واقعي نفس وڏو حرامي آ. بس هن نفس کي هاڻ ختم ڪرڻو آ. ٻاهر نڪري ۽ ڌڪي تي رکي ٺڪا جو ڪهاڙي ڪرائينس ته ٽڪرو ئي نڪري ويس. مائٽن وري ڪيس ڪيو مفتي صاحب تي ته الائي ڇا چيائين، سو زال ڪيس ڪيو آ ان پيش امام جي زال مفتي صاحب تي ته اهڙي تقرير ڪئي جو هن نفس ئي وڍائي ڇڏيو. پوء هن چيو بابا مون نفس جي جيڪا ڳالهه ڪئي اهو نفس ظاهري ڪونهي، نفس اندر ۾ آ، جگر ۾ اندر هڪڙو ٻج آ ان ۾ نفس آ، ڪاوڙ، خوشي، محبت، بيوفائي، جفا اهي سڀ شيون ان مان نڪرنديون آهن ۽ اندر ۾ هڪڙو نفس آ، جگر جي اندر هڪڙو ٻج آ، جنهن ۾ جيڪو سگنل کڻڻو هوندو آ شيطان جي مرضيء جا، بس شيطان جيڪا مرضي چاهيندو آ نفس ان جي ترجماني ڪندو آ پر رب العالمين جيڪو چاهيندو آ دل ان جي ترجماني ڪري هدايت جو رستو ڏسيندي آ. ته هن کي سمجهون ٿورو دماغ کولي اکيون کولي اکيون پٽي ڪن کولي ڌيان سان ٻڌون متان وري ٻئي پاسي ٻي ڳالهه نه سمجهو. سمجهو ٿا نه؟ هو ويچارو اسان جو دوست هوندو هو. حضرت سائين مولانا محمد عيسيٰ ٽانوري صاحب رحمه الله عليه الله ان جي قبر تي ڪروڙين رحمتن جا مينهن وسائي الله ان جي مغفرت فرمائي جنتي انسان هو سائين مولانا محمد عيسيٰ ٽانوري صاحب الله وارو انسان هو الله وارو. اسان الائي سفر گڏ ڪيا، پوء پيو ٻڌائيندو هو قصا ڪچهريء ۾ به، سو تقرير ۾ به چوندو هو ته رات جو دير ٿي وئي، پوء جماعتن کي وري ٿوري ننڊ به اچي لڳي، سو مولوي صاحب مسئلو سمجهايو ته بابا جڏهن پاڻي هٿ نه اچي، نماز پڙهڻي هجي ته پوء ڇا ڪري ڇڏي مٽيء سان؟ تيمم ڪري ڇڏي. اهو ننڊ ۾ هن سمجهيو مولوي صاحب چئي ٿو ته جيڪڏهن پاڻي نه ملي ته پوء وري مٽيء سان تئو ملي ڇڏجي. ان ويچاري اهو ننڊ ۾ سمجهيو. صبح جو فجر تي اٿيو ته واقعي پاڻي ته آهي ڪونه، ٻهراڙي لڳي پئي، پاڻي جو سسٽم ڪو ڪونه هو ڇا؟ زال کي چيائين تئو کڻي آ. چيائين خير ته آهي مون آ تئو پيو گهرين. چيائين نه کڻي آ. مولوي صاحب مسئلو صفا سولو ڪري ڇڏيو آ. سو تئو کڻي بسم الله ڪري مليائين. نماز پڙهي مائي جو هي چاڪ چي مولوي صاحب چيو. مائي کي چيو مولوي صاحب هي توکي ڇا چيو آ؟ پوء صبح جو جيڪو ٻيو ڀاء هو ان چيو بابا ائين ڪونه چئين هي ننڊ ۾ هو. هن چيو ته تيمم ڪريو تيمم هن تيمم کي تئو سمجهي پنهنجو ڪارو منهن ڪري ڇڏيو. ته ان جي ڪري پوري ڌيان سان مسئلا سمجهن جا پورو توجه ڪجو. نبي پاڪ صلي الله عليه وسلم گار کان سخت منع ڪئي آهي. هڪڙو صحابي نبي پاڪ جو جنهن جو نالو ابوذر غفاري آهي. ان ابوذر غفاري رضي الله تعالٰي عنه گار ته ڪونه ڏني هئي پر پنهنجي افريقي شيدي غلام کي ڪجهه سخت لفظ ڳالهايو. فرمايائين يبن سودا. يبن سودا، اي ڪاري عورت جا پٽ. جڏهن نبي پاڪ ان کي نبي پاڪ صحابي جڏهن اهي لفظ چيا ته اي ڪاري عورت جا پٽ، تڏهن نبي پاڪ ڪاوڙجي پيا. ڪاوڙ ۾ پڇا ڪيو ته هي ڪنهن چيو؟ چئي سائين ابوذر چيو آهي. سائين فرمايو وٺي اچو. ابوذر غفاري کي وٺي آيا. تڏهن نبي پاڪ صلي الله عليه وسلم ڪاوڙ ۾ فرمايو يا اباذر انک امرؤ فيک جاهليت، اڃا به تنهنجي اندر ۾ جاهليت آ جو اهڙا لفظ تو پنهنجي غلام کي چيا آهن. چوڻ لڳو سائين معافي ٿو وٺان. پاڻ فرمايو نه، پهرين ڪفارو ادا ڪري آ. هي تڪڙ ۾ ابوذر غفاري اتان نڪتو، پنهنجي غلام افريقي کي ڳوليائين، مٽي تي بيٺل هو، پاڻ ان جي پيرن ۾ ليٽي پيو، مٽي تي پاڻ سمهي رهيو. پنهنجي غلام کي چيائين اي منهنجا غلام، مان توکي ڪجهه سخت لفظ چيا ها، هاڻي مان معافي جو طالب آهيان، انهي جي ڪري پنهنجا پير منهنجي ڳلن تي رکي منهنجي مٿان ٽپ، تاڪه خبر پوي ته محمد جا صحابي پنهنجي تڪبر کي پنهنجي غلامن جي پيرن سان لتاڙائي ڇڏيندا آهن. گار نه ڏجي. هن ته رڳو ايترو چيو. ظاهري ڳالهه آهي هو افريقي هو، شيدي هو، رنگ جو ڪارو هو، ته هن کي چئي ڪاري عورت جا پٽ. سائين جن ڪاوڙجي پيا ۽ معافي وٺڻ لاء فرمائي ڪفارو ادا ڪر. پوء رب معاف ڪندئي پهرين هن کان معافي وٺ. اسان الائي ڪچهرين ۾، اوطاقن ۾، اهڙيون اهڙيون ڪچهرين ۾، گهرن ۾ اهڙيون اهڙيون گاريون ٿا ڏيون، پيء ماء تي ڪچيون گاريون ٿا ڏيون ۽ پوء وري نماز ٿا پڙهون ته اسان وڏا نمازي آهيون. نه، اهي مسلمان ئي ڪانه ٿا. ياد رکو. ۽ الله وٽ سڀ جا سڀ برابر اٿو. مڪو پاڪ جڏهن نبي پاڪ فتح ڪيو، مديني مان 1400 صحابه جو لشڪر وٺي مڪي ۾ آيا. مڪو پاڪ نبي پاڪ جي فتح ۾ اچي ويو، تڏهن نبي پاڪ فرمايو، اين بلال، حضرت بلال ڪٿي آهي؟ حضرت بلال آيو، نبي پاڪ فرمايو، بلال اڄ خوشي ملي آ، اڄ فتح ملي آ، اڄ مڪو اسان کٽيو آ، انهي جي ڪري منهنجي دل چاهي ٿي ته بيت الله جي ڇت تي چڙهي الله جو نالو بلند ڪر. بابا اڄ کٽي آيا آهيون، ان جي ڪري ڪعبة الله جي ڇت تي چڙهي الله اڪبر جي اذان ڏي. اسان جا ڪائونسلر کٽيندا آهن، M N A, M P As کٽيندا آهن ته پوء الله جو نالو بلند ڪندا آهن. اتي ئي ڊيٻڪ شروع ڪندا آهن، دول ڊيٻڪ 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 ڪٿي ڀينگ ڪٿي سڃ ڪٿي ڀينگ ڪٿي سڃ شروع ٿيندو آهي دول. وٺي جو دول شروع ڪندا آهن، لعنت پئي وسندي آهي. بابا الله جو نالو بلند ڪرڻ نبي جي سنت آهي، دول ٻول سنت ڪونهي. انهيء جي ڪري ڪڏهن به خوشي ملي ته نفل پڙهون، الله جو نالو بلند ڪيون، اها نبي جي سنت آهي. توجه ڪجو. الله جي محبوب نبي.